بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سامعین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے وے؟ خوش ہے وے؟ اللہ بھاویں خیر ہووے سارے دوستیں کنے، سارے بھراویں کنے جیڑھے پندھ پئے کریندن۔ کوئی لاہور تیار ہوسی، کوئی کراچی، کہیں وی شہر ویندا پئے، کوئی اللہ سوہݨے دی امان ہووے۔ تے جیڑھے دوست آندے پن سئیں مہماناں کنے، انہاں کوں وی اللہ سوہݨے دی امان ہووے۔ اور جیویں تہاکوں پتہ ہے کہ ترے روزہ عرس حضرت خواجہ غلام فرید سئیں مک ڳئے خیر خیریت دے نال۔ اور اے ہک تہاکوں پتہ ہے کہ ساکوں کل توں سݨ تے ہک وݙی ایویں عجیب جئی ڳالھ لڳی پئی ہے کہ جیڑھے ملک دے وچ اساں رہندے ہیں، اسلامی جمہوریہ پاکستان، پاکستان دے وچ سیکیورٹی خدشات، پاکستان دے وچ کوئی ادارہ محفوظ کائنی، کوئی جاہ محفوظ کائنی، جتھاں کہ دہشت گرد، جتھاں کہ شر پسند عناصر لوگ اپݨی کاروائی نہ کریندے ہوون۔ کل دا ساری تساں ݙیہدے پئے ہوسو، سارے میڈیا دے اتے، سوشل میڈیا دے اتے، ہر جاہ دے اتے کہ سابق وزیر اعظم، چیئرمین تحریک انصاف عمران خان دا جیڑھا قافلہ لانگ مارچ کیتے پندھ کریندا پئے، روزانہ دی بنیاد دے اتے سفر کریندا پئے، کل اچانک تقریباً کوئی 4:15 وڄے، 4 وڄے، 4:15 وڄے وزیر آباد جیں ویلے عمران خان اپݨے کنٹینر دے اتے موجود ہئی، اوندے نال انہاں دے رہنما جیڑھے پاکستان تحریک انصاف جیندے سئیں سابق گورنر سندھ عمران اسماعیل، اوں توں بعد سئیں تہاکوں پتہ ہے کہ فیصل جاوید سمیت احمد علی چٹھہ، جیڑھا کہ اتھوں دا ایم پی اے وی ہے، اے سارے لوگ اتھاں، اور اتھاں ڈی جے بٹ جیڑھا او سئیں ساؤنڈ آپریٹر ہوندے، او وی اتھاں موجود ہئی۔ اوں توں بعد ٻئے وی سارے اتھوں دے لوگ اتھاں موجود ہن۔ تے اتھاں عمران خان نے جیں ویلے بیان کرݨا ہا، تقریر کرݨی، ہوں دوران ہی اچانک کہ برسٹ کھول ݙتے ڳئن، فائر کیتا ڳئے، جینکوں اساں آکھ سڳدے سے کہ اندھا دھند فائرنگ۔ اندھا دھند فائرنگ دے نتیجے دے وچ تھیا اے ہے کہ جیڑھا بندہ فائر کریندا پیا ہئی، اونکوں ہک نوجوان ابتسام انہیں پکڑݨ دی کوشش کیتی ہے تاکہ اوندا نشانہ چک ونڄے، او فائر اپݨے جیڑھا انہاں دے منزل مقصود ہئی اوں توں ہٹ ونڄے۔ اوں نوجوان نے کوشش کیتی اور اوں نوجوان کوں لوکیں چا گھدا، اوندے سئیں منہ چمݨ پئے ڳئے، مبارکاں ݙیوݨ پئے ڳئے۔ اور اوندی ایں بہادری دے سلسلے اچ شان ڈویلپر اسلام آباد دے ہک دوست نے اوندے سانگے 1 کنال رہائشی پلاٹ جیڑھا اونکوں ݙیوݨ دا اعلان کیتے۔ ایں توں بعد سارے پاکستان دے لوکیں اونکوں اپریشیٹ کیتے، ݙاڈھا چنڳا انہیں سئیں کوشش کیتی ہے۔ اور ہوں دوران جیڑھے برسٹ لڳدے رہ ڳئن، گولیاں لڳدیاں رہ ڳئن، اوندے وچ اتھاں ہک کارکن ہئی جیڑھا کجھ ہک ݙینہہ پہلے وی سئیں اتھاں جلوس دے وچ موجود ہئی اپݨے ٻالاں دے نال، ہوں کوں جیڑھا فائر لڳا او شہید تھی ڳیا۔ تے ہر بندے کوں اپݨی پئے ڳئی، اپݨی جان دی بھڄڑ دھکڑ مچ ڳئی کہ او بندہ ہک کارکن شہید تھی ڳیا۔ اوں توں بعد فیصل جاوید وی زخمی، عمران خان کوں وی لت دے وچ گولی لڳی، اور اوں توں بعد ٻئے ساتھی وی اتھاں، احمد علی چٹھہ تھی ڳیا، ٻئے وی اتھاں لوگ، چھی بندے زخمی تھی ڳئے، اور چھیں دا سئیں زخمیاں دا علاج تھیندا پئے بہترین طریقے دے نال۔ اور عمران خان ہوں ویلے تہاکوں پتہ ہے کہ جیویں کنٹینر توں ٻاہر نکتے، انہیں اپݨے ہتھ دا اشارہ کر تے اپݨی عوام دے نال والہانہ محبت دا اظہار کریندے ہوئیں ݙسیے جو میں ٹھیک ہاں۔ تے عمران خان کوں اتھوں انہاں دی بلٹ پروف گاݙی دے وچ ٻلہا تے شوکت خانم ہسپتال، اور اے سہرا ہے عمران خان کوں جئیں اپݨی اماں سئیݨ دے ناں تے ہک شوکت خانم لاہور دے وچ بݨی ہے، اتھاں اوندا علاج تھیندا پئے۔ اور اتھاں لوکیں دی وݙی تعداد، رہنما سارے اتھاں پڄدے پئن اور اتھاں خیر و خیریت دے نال انہاں دی خیریت پچھدے پئن۔ اے ساریاں چیزاں الحمدللہ او ٹھیک ہن۔ اور جیڑھا شہید تھی ڳئے کارکن، اوندے سانگے ایہا دعا، شہید زندہ ہوندے۔ ٻئے جیڑھے زخمی ہن، انہاں سانگے دعا۔ پورے ملک دے وچ اے خبر لیڈ ہے، ایں ویلے بریک تھیندی پئی ہے۔ اور تہاکوں پتہ ہے کہ سعودی عرب سمیت نائجیریا، آسٹریلیا، دنیا دے ݙوجھے ملکاں وی ایں ڳالھ دی مذمت کیتی ہے کہ اتھوں ساݙے پاکستان دے وچ جتنے ݙوجھیاں سیاسی جماعتاں ہن، انہاں دے کارکنان، انہاں دے رہنماواں ایں ڳالھ دے اتے اظہار مذمت کیتی ہے کہ ایں طرح دے وقوعے نہیں تھیوݨے چاہیدے۔ اے کہیں وی پارٹی دے اتے تھی سڳدن اور اے پاکستان دے وچ شر پسند عناصر جیڑھے ہوا ݙیندے پن، پاکستان دی سالمیت، پاکستان دی ساکھ، پاکستان دے امن کوں خراب کریندے پن۔ اے او کہیں وی پارٹی دے ہوون، کتھاؤں دے وی لوک ہوون، سارے ہک ٻئے دے نال بھائی بندی دا ثبوت ݙیون۔ اخلاقی تقاضے ہن کہ ہک ٻئے دے ݙکھ سکھ دے وچ شامل تھیووں، ہک ݙوجھے دے ݙکھ سکھ ونڈوں اور انہیں دہشت گرداں کوں ناکام کروں کہ ہر او بندہ جیڑھے ملک دے وچ افراتفری پھیلاوے، کہیں وی پارٹی، کہیں وی فرقہ واریت، کہیں وی مذہب دے لوکیں کوں ٹارگٹ کرے تاں او دہشت گرد ہوندے۔ اساں مذمت کریندے سے ایں دہشت گردی دی اور ساریاں پارٹیاں کوں ایہا ڳالھ کریندے سے، سارے تنظیماں توں سارے کہ اخلاقیات ہک ݙوجھے دے نال رکھݨے اور سوشل میڈیا دے اتے اساں ہک ݙوجھے دے خلاف بلا وجہ ڳالھیں کریندے ہیں، جنہیں وچ کوئی جواز ہی نہیں ہوندا، کوئی حق ہی نہیں ہوندا۔ اور تہاکوں پتہ ہے کہ جیویں جیڑھا بندہ گرفتار تھئے، جیویں اوندی جیڑھے انکوائری تھیسی، حقیقت ڳالھ پتہ لڳ ویسی۔ انکوائری توں پہلے اساں کوئی ڳالھ نہیں کر سڳدے۔ اور دعا گو ہیں اللہ سائیں کنوں کہ اللہ سائیں پاکستان دی خیر ہووے، پاکستان دے وچ امن دا بول بالا ہووے، پاکستان دا ہر شہری محفوظ ہووے، پاکستان دا ہر ادارہ محفوظ ہووے، پاکستان دی ہر جاہ محفوظ ہووے، پاکستان دا مسجداں او محفوظ ہوون، امام بارگاہ تھی ڳئے، بندرگاہیں تھی ڳیاں، جتنیاں وی چیزاں ہن، مذہبی مقامات ہن، سکول ہن، ادارے ہن، انڈسٹریاں ہن، جتنے وی ہن، اور اتھاں اقلیتاں کوں وی تحفظ ہووے، اور سارا چیزاں امن و امان ہیں ویلے ساݙے ملک دی ٻہوں وݙی ضرورت ہے۔ اور اللہ سائیں کنوں دعا منگدوں کہ اللہ سائیں ساݙے پاکستان کوں امن دا گہوارہ بݨا۔ ایندے نال ہی ساکوں ݙیسو موکل، عشق اللہ اور اللہ سوہݨے دی امان۔ سارے دوستاں کوں سائیں میرا یوٹیوب چینل ہے قاضی راحت دے ناں نال، ایں چینل کوں سبسکرائب کرو۔ اپݨیاں سوہݨیاں ڳالھیں، اپݨیاں سوہݨیاں صلاحیں ساکوں ضرور ݙیسو۔ اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔